السلام علیکم میرے سوہݨے تے من موہݨیو، اے اساں ترائی شروع کر ݙتی ہے تے اے ہݨ انشاءاللہ پلستر کریندے پئے ہیں۔ اے ڳلے جیڑھے بند کیتے ہاسے، اے ہݨ پلستر شروع کریندے پئے ہیں۔ اے ہیرو صاحب مسالہ بݨا تے ذری ٻیٹھن تے اے مسالے اچ پاݨی لڳدا پئے تے اے ہیرو صاحب ٻیٹھن تے۔ ہیرو صاحب، کجھ آکھݨا چاہندے وے؟ اے کنوں لالا جی، اے اتے ساݙی ٹوٹی کوں پیپ لڳیا پئے تے پاݨی تھوڑا ہے، اساں ٻاہوݨ آلے کائنی سے۔ تے ݙیکھ سڳدے وے، پاݨی لڳدا پئے مسالے کوں، مسالے کوں چوک ݙے تے بعد پلستر شروع کریندے ہیں۔ انشاءاللہ، مرکز پیش۔ تے اے استاد صاحب گش مریندے پن ذری۔ او آئے ہیں نا ہݨ، او پوڑیاں ہیں نا، اے تہاکوں ݙکھاؤں نا، اے پوڑیاں ہیں نا، ݙیکھو۔ اے اتے چڑھدے ہیں نا جلے، ساݙا ساہ پھل ویندے۔ اے ݙیکھو، اے پوڑیاں ݙیکھو، قدم ڳݨو چا کتنے ہیں، ݙیکھو۔ اے پوڑیاں چڑھدے ساݙا ساہ پھل ویندے۔ ول اے استاد تلوں چا تے آئے پھٹی۔ اے ایں کوٹھی دا ٹھیکہ گھدی کھڑے ہیں۔ اے کوٹھی دا ٹھیکہ گھدی کھڑے ہیں۔ انشاءاللہ بس ساݙے کول ہݨ ایہو آخری ہفتہ ہے۔ ول کوچ کر ویسوں، ول انشاءاللہ ول کئی جتھاں ٻئی جا رزق لکھیا کھڑا سی ویسوں پئے۔ تے استاد صاحب ول پھٹی چاوݨ ڳئے ہن نا، ذری ساہ چڑھ ڳیا۔ اے ہݨ گش ماری پئن۔ اے ݙیکھ۔ ہاں۔ اے میں تہاکوں شیشے نظر آندا کھڑا۔ ہاں۔